طبعا احنا الفترة دي بنسميها الـ era of preventive medicine. يمكن 2 years ago لو كان حد قال preventive medicine كانت في ناس كتير جدا against. يعني لو كنت قلت لحد مثلا adult انت طعمت اخر مرة امتى؟ كان هيبص لي باستغراب شديد قوي يقول لي طعمت هو انا عيل؟ تطعيم ده حاجة للأطفال. يمكن هي مناسبة مش لطيفة، بس فعلا الكل عارف ايه أهمية البريفنشن، أو هاو إن أنا بحاجة بسيطة جدا low cost إن أنا I can prevent something that major أو حاجة unavoidable أو it may end life which we all care about. أول حاجة this work is in progress. Please criticize, advise, correct and suggest as needed. And actually, I'm speaking purely on my behalf. Let's start. What is vaccine technology transfer? In the beginning, كده هنعمل introduction بسيط قوي. أهمية immunization. Immunization الحقيقة حاجة very important. هقول طبعاً around إن إحنا immunization it saves about 3 million lives annually. Well, vaccines are available, preventing about 26 of this year, adding to our COVID-19 vaccine, we became almost 27. طب ايه ال importance of the vaccine? الفاكسين الحقيقة كان ليها دور كبير قوي، طبعاً eradication of smallpox. أعتقد إن إحنا كلنا I think إنه حدش فينا يعني حضر موضوع smallpox خالص. تاني حاجة مثلاً زي البوليو. البوليو طبعا حصل ديكلاين فظيع قوي، يمكن وصلنا لغايه 99%، ما عادش في حالات بوليو بنشوفها خالص في الكلينكس. احنا تقريبا كده جلوبال فاكسين كفرج يعني اراوند ممكن نقول 86 فروم 8 تو 86. طيب لو حصل لا قدر الله شورتج اوف ذا فاكسين، طبعا اعتقد الميزه احنا ايفن اون ذن بنلاقي حتى ايفن في الفيرست ويرلز كانتريز بيجي لهم هم كمان ميزلز. يمكن نقول 2017 حصل 4 drops وحصلت in 4 European countries حصلت لهم فعلا حالات measles and it was recorded. دي لطيفة قوي. يعني let's check كده مثلا احنا عندنا 3 colors blue, green and orange. The blue is not immunized and is still healthy. يعني واحد he didn't get the vaccine and he's still keeping himself healthy. What about the green? He is immunized and healthy. And the orange, he is not immunized, he is sick, and of course, he is contagious. Let's check the community. If the prevalent is the blue, and at that time we can see the spread, the orange is the domain. If we started the vaccine, let's check the second. At that time, we'll see the orange is declining, but if we get to the top, and we nearly immunized the majority of the population, at that time, the immunized and healthy is greater with the blue, and the orange, which was non-immunized, sick and contagious, is declining down to 3. El ABI. ABI, it was introduced since 1974. El ABI covers almost 80% of the children globally, but till now, the children less than 1 year in the WHO 2010, there was 23.3 million, they were still unimmunized, which is, I think, a huge number. دي بقى حاجة لطيفة قوي، يعني أنا يعني ركبتها بصعوبة شوية. I'm here comparing between two kids, one of them in the developed country and the other like us in the developing countries. The first one is living in wealth. He has the money. And the one who has the money, he got the power. He got the technology. What about the other one? Many stones around him, and he got nothing. The vaccine market. Let's compare between, if we compare between the development of, and the production of the, vaccine market. To start the vaccine market, to implement the vaccine, we need 3 steps. Huge scientific challenges, funding, again the money, and of course the time.
طبعا الكل بيسال والكل سالني السؤال ده، طب ايه الفرق بين التطعيمات والادويه؟ ليه التطعيمات عامله هادك ودايما اسعارها عاليه وعشان ناخد تطعيم نروح مكان معين، لكن الدواء حاجه سهله قوي؟ لان فعلا في فرق كبير قوي بين الفاكسين اند دراج. Let's check this. Drugs versus the vaccine. هنتكلم in assembly form مثلا. اول حاجه drugs دي حاجه chemical senses بتتصنع بسهوله، عندنا many generic name. لو قلنا مثلا ambisonic nebulinic acid عندنا how many brands في الاشن ماركت؟ We have many. لو اي حد شركه ظهرت وخدت نفس الكومبوزيشن ونفذته وخدت اسمها it will move. طب لو حد اخذ the same vaccine وحاول يصنعه تاني ده هينفع مش هينفع؟ It needs decades ان هو يعني يتجرب ويخش في الترايلز which is very complicated. طيب حاجه ثانيه according مثلا للماركت فورس هنلاقي الماجوريتي اوف ذا فاكسين دي بتبقى اندر دايما يعني الناشونال بوليسي، لكن لو احنا كنا على الدراجز ده مينلي برايفت سيكتور وبالتالي الفاسيلتيز ار توتالي ديفرنت. وطبعا بالتاكيد لو احنا قلنا ان الدراجز دي هاف ميني نيمز وبالتالي الكومبيتيشن بتبقى اسهل على عكس التطعيمات. طيب لو احنا قدرنا نعمل فاكسين ترانسفير هل ده ليه امبليكيشن؟ حاجات فظيعه قوي. هنتكلم بس عن تو اكزامبلز بسهوله. الاتش اي بي HIV influenza vaccine that started or was licensed in 1987. طب احنا فضلنا تقريبا في دول العالم الاول لغايه ما وصلنا في 90. طيب للاسف سبب ايه؟ اول حاجه ما كانش في حد مهتم قوي بدوره او مش معروف، لكن وانس ان هو في 1998 لما بدات انه يتحسد تكنولوجي ترانسفير من دول العالم الاول وبدا تصنيعه في انديا الناس ودخل في الاي بي اي الناس عرفت الفرق ان حصل ديكلاين جامد قوي في نسبه الاصابه. هنبص هنا كده مثلا لو احنا لسه on one year we started في 1998 with decline to 2003. طبعا واضح قوي الفرق بنسبه الاعداد من الاصابه بتاعتها. طبعا تاني حاجه الهباتيتس بي، واعتقد كلنا ملاحظين الموضوع دوت. الهباتيتس بي نفس الكلام كان introduced في 1983 وات ذات تايم كان الكوست اوف ذا سنجل دوز اراوند $100. اوكي طب لما حصل تكنولوجي ترانسفير حصل دروب فروم $5 to $7. طب لما اتنقل لبلد زي الهند بقى كام؟ بقى $0.3. وطبعا ده نفس الكلام بقى ليه تاثير لو شفنا مثلا احنا بالنسبه لنا الاسيميترينيان الديكلاين واضح وانس ان احنا دخلنا في مصر في الاي بي اي اراوند 1993 او 1995. طبعا حصل ريز قوي ليه كميه الناس اللي بتطعم عشان دخل الاي بي اي. طيب الدول بقى اللي قدرت تدخل وصلها التكنولوجي ترانسفير الحقيقه طبعا شايفين اكبر بورشن للانديا تشاينا اندونيسيا برازيل تايلاند وطبعا ايجيبت مكسيكو ايران ايران ساوث افريكا كلهم شيرنج اراوند 2. طبعا ده رقم يعني مش قوي. نفس الكلام دي الدول وصلت التكنولوجي ترانسفير للتطعيمات نفس الكلام. وهنوصل طبعا مصر از نوت منشن بس احنا اراوند 1997 كان في عندنا ظهور شويه. نتكلم بقى على اهم حاجه النهارده كوفيد 19 فاكسين. اول حاجه الكوفيد 19 فاكسين يمكن ظهر في 12 شهر ده على عكس اللي قلنا قبل كده. احنا كنا قايلين عشان نصنع فاكسين محتاجين اول حاجه طبعا حاجه ساينتفك تشالنج محتاجين فاند محتاجين وقت. المره دي احنا عملناه في حوالي 12 شهر. طب طبعا ده ليه؟ لان فعلا دلوقتي العالم كله ودي حاجه يعني ابيديميك الناس كلها منتظرين التطعيم دوت. يمكن ده اللي حصل فاستن وخلت الناس فعلا يعني يسرعوا شويه وكذا شركه دخلت فيه. هنقول مثلا دلوقتي ان احنا وصلنا في February 3, 2021 كان عندنا 289 experimental covid 19 فاكسين. تخيلوا في سنه واحده 289 منهم وصلنا 66 of them وصلوا للكلينيكال ترايلز للستيج 3
سوري 60 منهم وصلوا لغايه الديفرنت فيزز و20 منهم وصلوا لغايه الكلينيكال ترايلز اللي احنا اتعملت عندنا في مصر. طب البرودكشن اوف كوفيد 19 فاكسين از ليميتد باي هايلي كونسنتريتد ستيت اوف جلوبال فاكسين مانيفاكتشرنج كاباسيتي اند ريليشن شيب استابليشد بتوين ليد ديفلوبرز اند كونتراكت مانيفاكتشرز. طب احنا نحلها ازاي؟ ازاي نحل فكره التكنولوجي ترانسفير؟ طبعا محتاجه اول حاجه البلد اللي عندها النو هاو توصلها للناس اللي ما عندهاش نو هاو. طب الناس اللي ما عندهاش نو هاو دول محتاجين ايه؟ محتاجين يكون عندهم تو شير ذا نوليدج والتكنولوجي والداتا دوميستيك مانيفاكتشر، يعني احنا انقل كل التكنولوجي من بلد لبلد ثانيه. طبعا ده محتاج مننا جهد وايفورت جامد قوي، يعني يمكن مصر ستيل مش وصلناش للدرجه دي، بس في بعض الدول قدرت تنقل الكوفيد 19 تكنولوجي، ويمكن من حظنا السنه دي سيرم في انديا قدر يوصل الاسترازينيكا، واعتقد يمكن في ناس مننا كتير اتطعمته. مين اخذ استرازينيكا الاول؟ في حد جاله بقى اي اعراض فظيعه زي ما سمعنا؟ طب كم واحد ساينوفارم؟ ده يعني باي تشويس ولا الافيلبل؟ برافو. انا عايز اقول حاجه، ان في كتير جدا اسئله بتجيلنا، يعني في حد يقول لي ايه طب بليز لما يجي لكم بتاع فايزر بلغوني، انا هستنى لما يجي بتاع فايزر، لا انا هستنى بتاع موديرنا. عارفين بيفكروني بايه؟ كان واحد غرقان في البحر وبحذف له عوامه يقول انا عايز الاورنج انا عايز الجرين. هو ده اللي احنا فيه دلوقتي، ان الناس بتفكر تقول انا هستنى انا هستنى. انت هتستنى ايه؟ انت اصلا تعرفش تعوم. affordability. The mechanisms are needed to ensure the affordability and sustainable financing of the COVID-19 vaccine. بمعنى ايه؟ ان الكوفيد 19 فاكسين عشان يبقى sustained، يعني يبقى موجود لكل الدول، it محتاجز finance. ويمكن حظنا ان احنا الجافي والكوفاكس يمكن حققنا الموضوع ده يعني بكتير قوي من الدونيشن. حتى even in high income countries محتاجه to ensure the access of the COVID-19 vaccines to the very poor population، مش احنا بس. هنتكلم مثلا عن 2009 ساعه ما حصل H1N1، لو حد يفتكر الفتره دي، ان في بعض الدول rich countries bought up most of the global supply of the medic influenza vaccines. يعني ايه؟ يعني هم احتكروا لنفسهم التطعيم، وطبعا دي حاجه يعني non ethical. ويمكن السنه دي ده اللي هم حرصوا عليه الكوفاكس والجافي، ان هم تنشور ان تطعيم الكوفيد 19 يبقى افيلبل فور ذا فيرست وورلد كانتريز ولينا احنا كمان. بس ويتش برايس ذي اوفرد الدول العالم الاول البرايس بير دوز اراوند 11 دولار، واحنا تقريبا فروم 1.6 تو 2 دولار، يعني دنيا معقوله يعني. طبعا انا بجري جدا، عارفه ان احنا في اخر اليوم، وعارفه ان فانا لا دكتور محسن مأكد عليا 5 minutes. طب ايه ثريت ان احنا نوصل للايكواليتي، ان الناس كلها يوصل لها التطعيم؟ الحقيقه الكوفاكس قدرت تحقق الحكايه دي، ويمكن مصر جالها ومعظم الدول جالها التطعيم بسهوله، رغم ان رومرز اراوند ان التطعيم مش حلو او كذا. التطعيم اللي عندنا ساينوفارم هو اللي في الامارات، هو مفيش اي فرق خالص. وبليز الموضوع ده عايز الكل يعرفه، ما حدش يشتكي ساينوفارم اللي في مصر غير اللي في الامارات، هو مفيش اي فرق. از انديان لا انديان اللي عندنا از انديان اس سيرم اشوف انديان بس في الهند عادي زي اي براند بيتصنع في مكان تاني، ده سيم كواليتي. جي ام بي دي حاجه انترناشونال فدان في ايفري وير، زي اي حاجه فينا يعني. اي براند بيتصنع في دوله تانية تو كات ذا كوست تو ذا لوست، حاجه عاديه يعني. في فيب 2021 governments and other partners have committed around 4 billion لكوفاكس عشان نضمن هو موجود، لكن الحقيقه الجافي و WHO they estimated to 6.2 ان احنا نغطي all over the world at the end of 2021. طبعا الحاجات المهمه ان انا انقل تكنولوجي من دوله لدوله ثانيه، ان يكون عندي حتى الانفراستراكشر. الانفراستراكشر مهمه جدا، يعني مثلا لو قلت في مصر انا هجيب مثلا فايزر موديرنا، طب انا عندي الكولد تشين. انتوا عارفين ان في مصر عندنا الاولد تكنولوجي احنا فروم 2 تو 8
اوكي وبالتالي كل الكولد تشين العربيات بتاعتنا الاستورج بتاعنا از مينتيند فروم 2 تو 8. طب لو انا لو جبت فايزر انا عندي الانفراستراكشر كستورج كترانسبورتيشن ان انا تو اوفر ماينس 70 تو ماينس 80 اتس سو ديفيكولت. وبالتالي ما حدش يبقى عنده الليفل اوف احنا ان شاء الله هيبقى افيلبل حتى لو برسنتج مش كبيره بس هيبقى صعب قوي ان انا تو ديليفر ات ان ا جود فورم تو مينتين ذا كولد تشين تو ذا اند كاستمر اللي هو الشخص اللي عايز يطعم. في النهاية بقى حاجة بسيطة قوي طبعا transparency. لازم الناس تبقى يعني الدولة تبقى transparent مع الناس كلها وده الناس تفهمه والناس يبقى عندها level of trust في دو في الحكومة. ما نقعدش نشكك ونقول لا ده مش هو ده تقليد ده. conclusion. yet new COVID vaccine will mean little to individuals around the world. يعني لغاية دلوقتي الكوفيد 19 فاكسين صعب ان هو يوصل لكل الناس all over the world till now. This objective requires vaccines to be affordable and available to countries around the world and the governments to have the administrative and political capacities to deliver them locally. Thank you. بنشكر الأستاذة الدكتورة أمل على المحاضرة الشيقة والرائعة. بستغل الفرصة وجزيل الشكر للأستاذة الدكتورة سونيا الشرقاوي على الدعوة الكريمة والأستاذ الدكتور أسامة عرفة.